ئەندىكى ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەنگلىيە، فرانسىيە ئارمىيەسى جەنۇبىي دېڭىزغا بۆسۈپ كىرىدۇ. جۇڭگو قاتناشنى چەكلەش بۇيرۇقى ئېلان قىلدى. 40 دانە ھەربىي پاراخوت سەپ تارتىپ قاتار تۇردى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 1-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ قوغلىغۇچى پاراخوتى ماستىن بەلگىلىك قوغلىغۇچى پاراخوت 3-ئاينىڭ 22-كۈنى جەنۇبىي دېڭىز ئەركىن قاتناشنى سەۋەب قىلىپ، جەنۇبىي دېڭىزدىكى مەيجى چاۋ ئارىلىغا 12 دېڭىز مىلى ئىچكىرىلەپ كىردى. مەتبۇئاتلار خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئەنگلىيە ۋە فرانسىيە ھەربىي پاراخوتلىرى ھەم جەنۇبىي دېڭىزغا كىردى. بۇ دېمەك، ياۋروپانىڭ ئېغىشماي، تەۋرەنمەي، ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى ئاۋسترالىيە ۋە ياپونىيەلەر بىلەن بىر سەپتە تۇرۇپ، خەلقئارا تەرتىپكە خىرىس ئېلان قىلغان جۇڭگو بىلەن قارشىلىشىدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. تەبرىكلەيمىز جۇڭگو رەھبەرلىرى، جۇڭگولۇق ئەپەندىلەر. ئۇ تەرەپتە ئىقتىساد، بۇ تەرەپتە ھەربىي ئىشلار. تەبرىكلەيمىز سىلەرنى. خۇدا بىزگە مۇشۇنداق كۆرسەت، مۇشۇنداق پۇرسەتلەرنى يارىتىپ بەرگەن خۇداغا مىڭ شۈكرى، مىڭ رەھمەت. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 4-ئاينىڭ 1-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: يېقىندىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرى جەنۇبىي دېڭىز ھەرىكەتلىرىنى كەسكىنلەشتۈردى. بۇ ھەپتە بۇرۇن ماستىن بەلگىلىك ھەربىي پاراخوت ئەركىن قاتناش ۋەزىپىسىنى ئادا قىلدى. ئامېرىكىنىڭ بىر نەچچە دوستى، يەنى ئىتتىپاقداشلىرى ئارقا-ئارقىدىن ئاۋاز قوشۇپ، جەنۇبىي دېڭىز مەسىلىسى ۋەقە تۇغدۇردى. ئاۋسترالىيە شەرقىي جەنۇبىي ئاسىيا ئىتتىپاقىغا ئەزا 10 دۆلەتنى يېنىغا تارتىپ، ۋەزىيەتنى قالايمىقانلاشتۇرۇش قىياپىتىنى كۆرسەتتى. دېمەك، ۋەقە تۇغدۇردى دېگىنى ۋەزىيەتنى قالايمىقانلاشتۇرۇش قىياپىتىنى كۆرسەتتى دېگىنى بىلەن ئوخشاش مەنىلىك جۈملە بولسا كېرەك. ئەنگلىيە تېخىمۇ ئىلگىرىلەپ، يېقىندا دېڭىزدا ئەركىن قاتناش ھەرىكىتىنى يولغا قويىدىغانلىقىنى جاكارلىدى. جۇڭگو بولسا ھەربىي مەشىق قىلىش ئارقىلىق كۈچىيىۋاتقان ھەربىي كۈچنى ئاشكارىلىماقچى بولدى. 3-ئاينىڭ 27-كۈنى جۇڭگو دېڭىز ئارمىيىسىنىڭ بىر نەچچە ئون دانە ھەربىي پاراخوتى جەنۇبىي دېڭىزغا تۇتاشقان سۇ يۈزىدە ھەربىي مەشىق ئېلىپ باردى. 31-كۈنى يەنە 12 دانە 6K بەلگىلىك بومباردىمانچى ئايروپىلان جەنۇبىي دېڭىز ئاسمىنىدىن ئۇچۇپ ئۆتتى. بۇ جۇڭگونىڭ ئايروپىلانلىرى. ئوخشاشلا خەينەنداۋ دېڭىز ئوكيان ئىشلىرى ئىدارىسى 3-ئاينىڭ 29-كۈنى بۇ ھەپتە جەنۇبىي دېڭىز ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدىغان چەكلەش بۇيرۇقىنى ئېلان قىلىپ، 4-ئاينىڭ 5-كۈنىدىن 11-كۈنىگىچە جەنۇبىي دېڭىزنىڭ شەرق تەرىپىدە ھەمدە مانېۋىر ئۆتكۈزىدىغانلىقىنى، يەنە باشقا پاراخوت ۋە ھەربىي پاراخوتلارنىڭ بۇ رايوندىن ئۆتۈشىنى چەكلەيدىغانلىقىنى بىلدۈردى. شياڭگاڭ جەنۇبنىڭ سەھەرى گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: فرانسىيە، ئەنگلىيە ھەربىي پاراخوتلىرى جەنۇبىي دېڭىزغا كىرىدۇ. جەنۇبىي دېڭىزنىڭ ۋەزىيىتى بارغانسېرى جىددىي ئۆرلەيدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ئەنگلىيە ۋە فرانسىيەنىڭ ھەرىكەت مۇددىئالىرى كۆرسەتتىكى، ياۋروپا، ئامېرىكا ۋە ئامېرىكا بۇ دۆلەتنىڭ ئىتتىپاقداشلىرى ئاۋسترالىيە، ياپونىيە دۆلەتلىرى بىلەن بىرلىكتە جۇڭگونىڭ خەلقئارا تەرتىپكە خىرىس ئېلان قىلىشى بىلەن قارشىلىشىدۇ. 3-ئاينىڭ 29-كۈنى جۇڭگو دۆلەت مۇداپىئەسى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا باياناتچى رېن گوچاڭ دېڭىزدا ئەركىن قاتناش مەسىلىسى بويىچە بىر قاتار جاۋابلارنى بېرىپ ئۆتتى. ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ تەرەققىياتىنى پۇختا ئىگىلەپ، ئامېرىكا جۇڭگو دۆلەت ئارمىيەلىرىنىڭ مۇھىم مۇقىملىق ئامىلىنى بەرپا قىلايلى، دېدى. كەچۈرۈڭلار ۋەتەنداشلىرىم، تۈنۈگۈن ياز ئىدى، كۆينەك بىلەن چىققان ئىدىم. ھازىر يەنە سوغۇق چۈشۈپ كەتتى تۇيۇقسىزلا. مەن بۈگۈن ناھايىتى چىرايلىق تەھلىل قىلماقچى ئىدىم. ئۇنى كېيىنگە قالدۇرۇپ، ۋەتەنداشلار بىلەن بىرلىكتە تەھلىل قىلىمىز. مەن بۈگۈنكى لېكسىيەمنىڭ ئاخىرىدا جۇڭگو ھۆكۈمىتى ۋە جۇڭگولۇق ئەپەندىلەر، بىز سىلەرنى تەبرىكلەيمىز. بىز لېكسىيەلىرىمىزدە سۆزلىدۇق، 40 يىل بىر قەنە دېدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرى 46 يىل ئۆتكەندە قول سالدى دېدۇق. شۇنداق، 2-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىز دوللارغا، پۇلغا تەسلىم بولمايمىز دېدى. قىلىدىغىنىمىزنى قىلىمىز دېدى. بۈگۈن شۇنداق بولدى. 3-ئاينىڭ 22-كۈنى پىرېزىدېنت ئەسلەتمىسىگە ئىمزا قويدى. جۇڭگونىڭ تاۋار ماللىرىدىن باج ئېلىشنى يولغا قويدى، باج ئېلىشقا ئىمزانىمۇ ھۆججەتكە ئىمزا قويدى. ھازىر تېخى جۇڭگودىن باج ئېلىشنى ئامېرىكا قوشما شتاتلىرى باشلىمىدى. رەسمىي يولغا قويمىدى. يەنى 2 ئاي بار، 6-ئاينىڭ بېشىغىچە تۇرۇپ تۇرىمىز دېدىغۇ. ئەمما تۈنۈگۈن 4-ئاينىڭ 2-كۈنى جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا تاۋارلىرىغا، جۇڭگوغا ئىمپورت قىلىنغان، ئېكسپورت قىلىنغان ئامېرىكا تاۋارلىرىغا يۇقىرىدا سۆزلەپ ئۆتتۇق، 15%تىن 25%گىچە باج قويىدىغان بولدى. بۇنداقتا تۈنۈگۈن جۇڭگو جاۋاب قايتۇرغان كۈندىن باشلاپ ھېسابلىغاندا، 4-ئاينىڭ 2-كۈنىدىن باشلاپ، بۈگۈنلەردىن باشلاپ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى باشلاندى. رەئىس شى جىنپىڭ، سودا ئۇرۇشىدىن خەۋىرىڭىز بارمۇ؟ مەن شۇنداق ئويلايمەنكى، جۇڭگو پۇقرالىرى تۈنۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىدىن ئىمپورت قىلىنغان شاپتۇل بىلەن توغاچنى 2 يۈەندىن سېتىپ ئېلىپ يېگەن بولسا، ئەمدى شاپتۇل بىلەن توغاچنىڭ باھاسى، سىز دېمەك باج قويدىڭىز ئامېرىكا تاۋارلىرىغا، ئەمدىلىكتە 6 يۈەنگە، 8 يۈەنگە چىقىپ كېتىدۇ. جۇڭگولۇقلارنىڭ يېنىدا پۇل يوق، ئۆتكەندە سۆزلىدۇققۇ. ئۆلۈك ساندۇقى سېتىۋېلىشقا قويغان پۇلنىمۇ خەجلەپ بولدى جۇڭگولۇقلار. جۇڭگولۇقلارنىڭ پۇلى يوق. ئەمدىلىكتە مۇشۇنداق ئەھۋال ئاستىدا مۇشۇ ئىش جۇڭگونىڭ ئىقتىسادىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ مەن مۇشۇ سوئالنى قويدۇم، جۇڭگولۇق ئەپەندىلەر. مەن مۇشۇ سوئالنى قويدۇم. سىلەرنىڭ سودا ئۇرۇشى دېگەن بۇ ئۇرۇشتىن خەۋىرىڭلار بارمۇ يوق؟ تەييارلىقىڭلار بارمۇ يوق؟ لېكىن شۇ نەرسىنى بىلىڭلاركى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىقتىسادى بىلەن جۇڭگونىڭ ئىقتىسادىي ئاساسلىرىنى ھەرگىز سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ يولنى 300 يىلدىن بېرى مېڭىپ كەلدى. سىز تېخى 40 يىل بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ يولنى 300 يىلدىن بېرى مېڭىپ كەلدى. سىز تېخى 40 يىل بولدى، سىز تۈنۈگۈن باشلىدىڭىز. جۇڭگولۇق ئەپەندىلەر، ئىش مانا مۇشۇنداق قىلىدۇ. ئاخىرى مەن سىزگە تاپشۇرايكى، جۇڭگولۇق ئەپەندى، ئۇيغۇرلارنىڭ بىر ماقال تەمسىلى بار. چامغۇرنىڭ ئورىسى بار، خوجامنىڭ خوجىسى بار. مەن سىزگە تاپشۇرايكى، جۇڭگولۇق ئەپەندى، ئەمدىلىك تاپشۇرايكى، ئۇيغۇرلارنىڭ بىر ماقال تەمسىلى بار. چامغۇرنىڭ ئورىسى بار، خوجامنىڭ خوجىسى بار. ئەمدىلىكتە بۇ باشلاندى، كەينىگە يانمايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى كەينىگە يانمايدۇ. پەقەت سىز يول قويىدىغان بولسا، بۇ ئىمكانىيەتنى قالدۇرايلى. پەقەت سىز جۇڭگولۇقلار يول قويىدىغانلا بولسىڭىز، نۇرغۇن مەسىلىلەرگە مۇناسىۋەتلىك ھالدا يول قويىدىغانلا بولسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى بۇنىڭدا يول قويۇش چېكىنىشى مۇمكىن. مەسىلەن، سىز سودا تىجارەتكە ئېتىبار بەرسىڭىز، شۇنداق قىلىشى مۇمكىن. قائىدىگە، نىزامغا ماسلىشىمەن دېسىڭىز، شۇنداق قىلىشى مۇمكىن. ئادىل سودا قىلىمەن دېسىڭىز، شۇنداق قىلىشى مۇمكىن. لېكىن قارىغاندا پىرېزىدېنت ترامپ كەينىگە چېكىنمەيدۇ. چۈنكى بۇ پىرېزىدېنت ترامپنىڭ خاراكتېرى بىلەن ئېيتقاندا، ئامېرىكا تارىخىدىكى بۈيۈك پىرېزىدېنتلارنىڭ ئىچىدىكى ئەڭ بۈيۈك پىرېزىدېنت. دەل ۋاقتىدا ئويغاندى ئامېرىكىلىقلار، دەل ۋاقتىدا سىياسەت قوللاندى. مەن بۈگۈن مۇھاكىمىدە باشقىچە سۆزلىمەكچى ئىدىم، ئاخىرىدا مۇشۇنداق چىقىپ كەتتى. شۇڭا سىلەرنى، جۇڭگولۇق ئەپەندىلەر، تەبرىكلەيمەن. تېخى ئالدىمىزدا 4-ئايدا چاۋشيەن مەسىلىسى، كورېيە بىلەن چاۋشيەن 4-ئاينىڭ 27-كۈنى سۆھبەت قۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن پىرېزىدېنت ترامپ بىلەن شۇ سۆھبەتكە قاراپ تۇرۇپ، پىرېزىدېنت ترامپ بىلەن چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئۇن سۆھبەت قۇرىدۇ. ھازىر قارىغاندا، كۆردۇق، يۇقىرىدا جەنۇبىي دېڭىز مەسىلىسى قىستاپ كېلىۋاتىدۇ. سودا، ئىقتىساد مەسىلىسى قىستاپ كېلىۋاتىدۇ. چاۋشيەن ئاتوم يادرو قوراللىرى مەسىلىسى قىستاپ كېلىۋاتىدۇ. تەيۋەن مەسىلىسى قىستاپ كېلىۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتى شۇنداق بولسا كېرەك. دېمەك، بۇ ئىستراتېگىيەلىك سىياسەت جۇڭگوغا قارىتىلدى. نېمە ئۈچۈن جۇڭگوغا قارىتىلدى دەيمىز؟ بىز لېكسىيەدە سۆزلەۋاتىمىز. جۇڭگو خەلقئارا تەرتىپكە، ئەركىنلەشتۈرۈش، يەنى لىبېرالىزملىق دۇنيا قۇرۇش تەرتىپلىرىگە خىرىس ئېلان قىلدى. شۇڭا بۇلارنىڭ ھەممىسى جۇڭگوغا قارىتىلدى. ئۆتكەنكى لېكسىيىمىزدە سۆزلىگەن بىر مۇھاكىمە قىلغان مۇھاكىمىمىز بار، ئۇنى قالدۇرۇپ قويغان ئىدۇق. بۈگۈن يەنە قوشۇمچە شۇنى دەپ قوياي، بىر جۈملە. جۇڭگو سۆز ھازىر 25 دۆلەتنىڭ، كانادا باشچىلىقىدا كېيىنكى 24 دۆلەتنىڭ ھەم خۇددى ئامېرىكىغا ئوخشاش سىزدىن كىرگەن ئىمپورت قىلىنغان تور ماللارغا باج قويۇشقا ئاتلانغانلىقىنى خەۋەردار بولدىڭىز. ئۇ كانادا باشچىلىقىدا بولۇۋاتىدۇ. ئامېرىكىنى قوشماي تۇرايلى، 25 دۆلەت. سىز مۇشۇ كۈندە قالدىڭىز. رەئىس شى جىنپىڭ، سىز ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايون، ئۇيغۇرلار نەزەربەند قىلىنغان لاگېرلارنى يىغىشتۇرۇڭ. گەپنىڭ ئوچۇقى شۇ بولىدۇ، لاگېرلارنى يىغىشتۇرۇڭ. نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلارنى تۈرمىدىن قويۇپ بېرىڭ. گو باۋشېڭ، تور بەتكە داۋاملىق چىقىدىغان گو باۋشېڭ تۈنۈگۈنكى سۆزلىگەن سۆزىدە شۇنداق دېدىكى، مەن دېمەيمەن سىزگە ئاگاھلاندۇرۇش بەردىكى رەئىس شى جىنپىڭ، ئارمىيە بىلەن كۆرەڭلىمە دېدى. نېمە كۈچۈڭ بار، قايسى كۈچۈڭگە ئاساسلىنىپ كۆرەڭلەيسەن دېدى. جۇڭگو سېنىڭ قولۇڭدا ھالاك بولىدۇ، كومپارتىيە سېنىڭ قولۇڭدا ھالاك بولىدۇ، سەن كۆرەڭلىمە دېدى. مېنىڭ سۆزۈمنى ئاڭلىمىسىڭىزمۇ، رەئىس شى جىنپىڭ، ئۆزىڭىزنىڭ ۋەتەندىشى گو باۋشېڭنىڭ تۈنۈگۈن يۇتۇبتا سۆزلىگەن سۆزىنى ئاڭلاپ قويۇڭ. قۇلاق سېلىپ قويۇڭ، رەئىس شى جىنپىڭ. كەچۈرۈڭلار ۋەتەنداشلىرىم، بۈگۈن سوغۇق يەنىمۇ. سىلەر داۋاملىق زارلاۋاتىپ مېنى كەچۈرۈڭلار. ئۆتكەندە ئانداق چىقاتتى، بۈگۈن بۇنداق بولۇپ كەتتى، قايتا داۋاملاشتۇرالمىدىم. كېلەر ھەپتە خۇدايىم بۇيرۇسا سىلەر بىلەن كۆرۈشىمىز ۋەتەنداش.